ورکی جملات جوڑا فند ورکی دا میدان حالانکہ دا یو فرض گنی او فریضہ گنی علامہ حافظ خادم حسین رضوی صاحب کندے حافظ چی پیور رکعت چی قرآن مجید وی علیہ السلام دا سے عالم چی پا اتات منٹا یو حدیث وی علیہ دا مسلسل پا یاد ہے دا سے استاذ چی پا سواو زراو شاگردان پیدا کری دا سے پرہیزگار چی ٹولے ٹولے شپے دی امت پا غم چی و دین پا غم چی ویچے تیرے کری آغا معذور بدن باندے جیلو تطلائی اخکم بادشاہی من دکڑا کم وزیر اعظم و صدر جوڑ سلائے لاڑے خود دنیا نا کم جائدادوں نے جمع کرو خدای وکڑ چی دے حضور علیہ السلام عزت ختم نبوت چوکی دارہ وکڑ اللہ وچے کلا دا محسوس اکڑا چی سملیو چی دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ عزت باندے حملہ وصلہ چا چوک تاسو مجھے ایمینے جوڑ کری وہ اگونا مداتا وکو چی مجھتا بچے شای کئی دو اگو پاک رسول اللہ پا ختم نبوتا کی دے باندے حملہ وکڑا نو رضوی سے ابو فرمائل چے ٹول بزرگی با مجھا اس پا دین مصطفیٰ باندے قربانو چے دا دین او دغ دین خیرت مند کسان با مجھا کوئی سملے ترسو اس دور دو ظالمان اسلے دور دو مارس لو دور دو مس لو چی دی عوام فنڈونا خویو کھڑل اوز دو پاک رسول اللہ پہ عزت باندے حملے